جی، السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میں بہت بہت شکر گزار ہاں میں سارے دوستاں یاراں نا، جیہڑے ماڑے پیٹی بھرا بیٹھے ہوئے، تاجر گزار۔ لہٰذا ایہہ ہے بھئی جنہاں ماڑی سپورٹ کیتی ہے اس پوری تنظیم وچ، میں بہت بہت شکر گزار ہاں انہاں سارے۔ تے اساں ایک اپنا پینل تیار کیتا، اے موجود ہے ساڑا پینل، جتنے بھی ہے اپنی اپنی پوزیشن اپر، میں سارے نا شکر گزار ہاں، اور جنہاں جنہاں قربانی دتی ہے اس نے واسطے سب نا شکریہ ادا کرنا۔ خدا حافظ۔ جزاک اللہ۔ جی سر، تساں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑا ایہہ الیکشن پروسیجر ہے، ایہہ اللہ کرے ساڑا مکمل ہووے۔ تے اج اساں اپنے کاغذات جمع کرائے نے، اور انشاءاللہ، انشاءاللہ، چلو دوسرا جیہڑا پینل آسی، ایہہ ظاہر ہے ساڑا کوئی تاجر بھائی ہے، باقی جیہڑے ساڑے دکاندار بھائی نے، او اساں کی، ظاہر ہے می چوائس کرنے، چاہے شکور کی یا ساڑے پورے پینل کی چوز کرنے لگے ہوئے، ایہہ انہاں نی مرضی ہے۔ تے باقی جیہڑا الیکشن کمیشن ہے، جیہڑا وی اعلان کرسن، اساں اس نے اپر اتفاق کرنا۔ اگر تاجر بھرا ساڑے اساں نی گل پر لبیک کرسن، اساں انشاءاللہ انہاں نے اعتماد پر پورا اترساں۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب جیہڑے سابقہ ساڑی انجمن تاجراں سی، خواجہ شفیق صاحب صدر صاحب، راجہ سعادت صاحب جنرل سیکرٹری صاحب، میں انہاں ساریاں نا شکریہ ادا کرنا جیہڑا انہاں اس پروسیس کی اتھا آندا، اور جہانگیر صاحب، چیف الیکشن کمشنر صاحب جناب، اپنے قاضی جہانگیر صاحب، انہاں نا وی شکریہ ادا کرنا کہ ساڑے پروسیس کی انہاں اتھا پایۂ تکمیل تک پہنچایا۔ اج اساں درخواستاں دتیاں، لمیاں چوڑیاں گلاں تاں اساں نہ کرن لگے۔ انشاءاللہ اگر اساں ایہہ پینل ساڑا کامیاب ہوئی گیا، چاہے بلا مقابلہ، چاہے ساڑے مقابلے کوئی ٹیم آئی، ٹھیک ہے، اساں نا ایہہ پینل جیہڑا بنیا، انشاءاللہ اساں اس چکسواری علاقے کی اساں انشاءاللہ ترقی نے راہ پر گامزن کرنا، اور اتھا اساں کم کری کے دسنے۔ اساں فوٹو سیشناں واسطے نہ آئے تے نہ اساں فوٹو سیشن کرنا، اور انشاءاللہ اساں ورک کری کے دسنا۔ والسلام۔ جزاک اللہ۔ مظاہرہ کیا ہے۔ سابقہ انجمن تاجراں خواجہ شفیق صاحب، راجہ صاحب اور ہمارے الیکشن کمشنر قاضی جہانگیر صاحب، جنہوں نے بہت ہی نظم و ضبط کے ساتھ، بالکل کسی کوئی پرابلم کی وجہ سے نہیں، سب اتفاق اتحاد سے ہماری جو یہ انجمن تاجراں آئی ہے وجود میں، انشاءاللہ اس میں بلا مقابلہ ہوگی، اس میں کوئی مقابلے والی بات مجھے تو نظر نہیں آتی ہے۔ کوئی اس میں میرا آتا ہے تو چلو اس کی مرضی ہے، بہرحال کوئی بھی نہیں ہوگا۔ اور میں آپ سے ریکویسٹ کرتا ہوں کہ ہمارے بازار کی جو بھی ہے معاملات ہیں، چھوٹا دکاندار ہے، بڑا ہے، جو بھی ہے، جو بھی ایشو ہے، اس پہ سب نے اتفاق کرنا ہے اور بالکل کوئی قسم کا مسئلہ نہیں بننا ہے۔ اور میں ایک اور بات ریکویسٹ کروں گا کہ ایک سب ٹریڈ، سب بندے بیٹھے ہوئے ہیں، ایک فنڈ کم از کم مہینے کا 500 روپیہ آپ اگر رکھ لیں تو بہت ہے۔ یہ 500 روپیہ مہینے کا، سال کا کتنا بنتا ہے، حساب لگا لیں آپ۔ اور یہ کوئی غریب بندہ ہے، کسی کے دکاندار کی کوئی شادی ہے، بچے کی، بچی کی شادی ہے، کوئی فوتگی ہو جاتی ہے اور کوئی مسائل پیدا ہو جاتا ہے، یہ فنڈ ہمارے پاس موجود ہوگا تو یہ ہمارے کام آئے گا، ہم کسی کے آگے ہاتھ پھیلانے کی ضرورت نہیں پڑے گی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو میں اسی پہ سب کا شکریہ ادا کرتا ہوں، سب کو مبارکباد دیتا ہوں، آپ بلا مقابلہ انشاءاللہ ہوں گے۔ انشاءاللہ۔ والسلام۔ ملتان صاحب، حاجی ملتان خان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے سنگیاں دوستاں کی ماڑا پہلا سلام، اور مجھے بڑی خوشی ہوئی ہے کہ اج اساں ایک جگہ بازار وچ یا اس جگہ اساں بیٹھے ہاں۔ اساں شکور پر پورا اعتماد رکھنے ہاں۔ انشاءاللہ ایہہ سنے مسئلے بھی بازار نے جتنے چھوٹے موٹے ہوئے، ایہہ حل کرسی۔ انشاءاللہ۔ اور جیہڑی سابقہ انجمن تاجراں اساں انہاں نا بھی شکریہ ادا کرنے ہاں۔ اور ایہہ جتنے بھی سنگی بیٹھے نے، انشاءاللہ سنے اعتماد پر پورا اترسن۔ شکریہ جناب۔ انشاءاللہ۔ اور کوئی دوست بولسی پلیز؟ حاجی صاحب۔ السلام علیکم۔ جناب، چوہدری شکور صاحب آئے نے، ایک نوجوان نے، ینگ نے، تے امید ہے کہ انشاءاللہ ایہہ چکسواری نے مسائل بھرپور طریقے نال کرسن۔ انشاءاللہ۔ چکسواری کافی زیادہ مسائل جنہاں پر کوئی بندہ اج تک آواز نہیں چائی سکیا۔ انشاءاللہ جیہڑی ساڑی ٹیم آئی ہے، انشاءاللہ اساں ایہہ ثابت کرساں کہ اساں چکسواری نے مسائل حل کرساں انشاءاللہ بھرپور طریقے نال۔ انشاءاللہ تساں یاراں سارے نا اتفاق رہیا، ساتھ رہیا سارے نا، تے انشاءاللہ اساں بھرپور انشاءاللہ اپنی نمائندگی دساں، اپنا جناب بھرپور کردار دساں، تے کس طرح انجمن تاجران چلائی نا، تے کس طرح اس نے مسائل حل کری نا۔ جزاک اللہ۔ جی نوید صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں چوہدری شکور صاحب نال ہی ہاں، پینل نا حصہ ہاں۔ انشاءاللہ جتھے انہاں کی تعاون ضرورت ہوئی، اساں پورا تعاون کرساں انہاں نال، تے دکانداراں نال وی اساں کی تعاون حاصل ہے۔ مہربانی، شکریہ۔ چلو جی، اشرف صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے سنگی کٹھے ہوئے ہیں، بڑی خوشی ہوئی ہے۔ اساں چوہدری شکور صاحب کی منتخب کرنا چاہ رہے ہیں صدر۔ باقی اے کوشش کرساں، باقی مسائل بے شمار مسائل کاش دتے ہونا کہ اتھے کمیٹی ہونی چاہیے ہے، جس نے مثال دکانداراں نے بے شمار مسائل، مثال خود کی ہے، کسے نی دکان سڑی سکتی ہے، اس نے واسطے بھی کمیٹی ہونی چاہیے ہے۔ فنڈ ایڈوانس اکٹھا ہونا۔ فنڈ ہونی چاہیے، چلو، بلکہ 500 روپیہ بالکل ٹھیک ہے، جائز ہے، اتنا ہونا چاہیے۔ باقی ویسے مسائل بے شمار، چلو اللہ کرسی، کمیٹی مکمل ہوئی سی، کوشش کرساں اساں انشاءاللہ پورا کرنے۔ تے باقی شکریہ زیادہ تر راجہ ساجد صاحب نا، قاضی تے انہاں صاحب نا، جو خواجہ شفیق صاحب نا، جنہاں اتھے توڑی مثال یعنی کاوش باڈی بنتی کاوش کیتی ہے، بالکل ہی۔ بے شک، بے شک۔ باقی تو سچی گل ہے، پچھلی کمیٹی رہی ہے، انہاں نے کچھ بھی نہیں کیتا۔ 20، 25، 26 سال لیکن چکسواری بیٹھے ہیں۔ فوٹو سیشن لیکن پہلا سسٹم ہے جڑا اساں بازار تے خود ایک کمیٹی بنی ہے، بازار نے سارے انہوں نے تاجراں، مثال کوئی بھی ہے اتھے، کوئی نہ مہاجر نی گل ہے، نہ کوئی پٹھاناں نی گل ہے، لیکن ایک قوم اساں ایک ہوئی تے بنی۔ سب بھائی بھائی ہیں۔ سب بھائی بھائی ہیں، ساڑے واسطے کوئی بھی جنہیں تفرقے والی گل نہیں کرنی۔ تے باقی الحمدللہ کوشش ہے ساڑی کہ صحیح چلاں، اللہ کرسی چلنے بھی دیساں۔ جزاک اللہ۔ ہاں جی بھائی جان، بولو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بس یہی گلاں جیہڑیاں بار بار دہرانیاں پینیاں۔ تے ماشاءاللہ چلو فخر ہے اساں کی جیہڑے سب گروپ نی شکل وچ انشاءاللہ ساڑی تنظیم بنی ہے۔ اور انشاءاللہ کوشش ہے اور انشاءاللہ یہ پوری کامیاب ہوسی۔ اور جیہڑے بھی چکسواری نے مسائل ہیں، چھوٹے موٹے غریب دکاندار ہیں، سب نے مسائل انشاءاللہ حل ہوسن۔ اور جیہڑیاں بھی ساڑیاں انشاءاللہ ذمہ داریاں ہیں، اور انشاءاللہ پوریاں کرساں اپنیاں اپنیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں راجہ ساجد صاحب نا، چوہدری شکور صاحب نا اساں شکریہ ادا کرنے آں، جیہڑا 25، 30 سالاں چ اساں کی انہاں توجہ دتی اور اساں کی انہاں منتخب کیتا، اور اساں بھی انشاءاللہ انہاں نال تعاون کرساں، پورا چلساں، پورا اعتماد۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ جزاک اللہ، اللہ سلامت رکھے۔ Thank you everyone. اے کوئی گلاں کی دوست نے، نالے کوئی بندہ نہ سمجھی کہ اے کوئی مہاجر ہے یا کوئی پٹھان ہے یا کوئی ہور ہے۔ اے سب تاجر بھائی نے سارے، سب بھائی بھائی۔ نبی نا کلمہ پڑھنے تے سب مسلمان نے۔ اس میں کوئی شک نہیں۔ اتھے کوئی تاثر شاثر بندے ساڑے مخالف ہوسن، او تساں پٹھان ہو، نیاں کرسن تے نیاں کرسن تے فلانے پنجابی تساں اس طرح کرسن یا تساں مقامی تساں اس طرح کرسن۔ کوئی کسا نہیں، اساں کی غیر مقامی اتنی فوقیت ہوسی جتنے مقامی کی ہوسی۔ کوئی کسے برابر نہیں ہونے لگا۔ برابر تحفظ لبسی۔ برابر انشاءاللہ ہوسی۔ اور برابر تحفظ لبسی انشاءاللہ۔ برابر تحفظ لبسی۔ جیہڑا کرائے صاحب نے راجے رضا پر گل کیتی ہے، یہ اساں نا پہلا ہیڈ لسٹ پر ہے جناب۔ 5 تو 10% اس کے اوپر کوئی بھی مالک کوئی وداسی دساں، اس تے گندار تحفظ کرساں۔ بالکل۔ جزاک اللہ چاچا۔ ٹھیک ہوئی گیا، بند کری۔